بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. صيع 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 وقرد محمد عني رورد نسيه صيع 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 كليبا صيرة قال يوي قوي. السلام عليكم ورحمة الله وبركاته وقرد محمد ويدن كلاسو هاد لي هل كيسي ولا لي وحنا نسينا يا وري روديرن وحنا دي شيء يا هدو إيجا جو إنترنت كعريري إيجا هدو إيجا جو إسكدو الغاتا waxaan soo walaalayaal idin sheegayaa jamhuuriyadda barakeysan ee Soomaaliland boqolkiiba 70 cadaw waxay leedahay ninka odayga meesha fadhiya cadaw aan ka ahay boqolkiiba 70 malaha ee waxaan kale idin sheegayaa waxyaabaha imka uu faraha kula jiro waxyaabaha hadda uu faraha kula jiro biliishiga sheer gareeya iga sheer gareeya horta odayga wuxuu raadinayaa isaaq bari iyo daarood kabar iyo leh harti u badan sidii la isugu dhameyn lahaa ee la isugu karin lahaa ayuu doonayaa ee uu isaga fadhii lahaa isaguna uguna heli lahaa muddo kordhintii ugu badnayd ee Soomaaliland ka hirgasha taa u dhug lahaada oo dareema oo la socda qodobka kale waxaan idiin sheegayaa Muuse Bihi wuxuu diyaarinayaa dagaal yacyocooda oo uu halkaa ku qaado dadka daarood ee dhulkoodii jooga ee aan taako beesha isaaq la yidhaahdaa leedahay iminka aan haysan markaynu Soomaaliland iyo xuduudka halkaa iska dhigno xuduudkana aan idiin sheegay labaa lagu sugaa horena waa idiin ku sheegay ninka wax saddexaad idiin sheegaa waa kaadibka kaadib dhalay waxa lagu xusaa xoog waa lagu sugaa xuduudka dhaqaale iyo dowlad dhaqaale iyo hub iyo nooc waliyo ciidanba u dhisan waa xoog baa la yidhaahdaa waa lagu sugaa xuduudka isafgarad iyo isfahan dadku gaadheenna xuduudka waa lagu sugaa labada arrimood midna Muuse ma hayo dadka reer Soomaaliland waxaan u sheegayaa war dalkan jamhuuriyadda Soomaaliland cadow aan ninka fadhiya ahayn boqolkiiba 80 malaha ayaan laydin waalin khayaal iyo ilmi xaasna laydinku waramin ilaa iyo maanta iyo maalintii mowqifkaygu isbedelay waxaan idiin sheegayaa in ninkaasi cadowga koowaad ee mandaqadii jamhuuriyadda Soomaaliland uu yahay waayahay waxaan idiin sheegayaa iminka wuxuu diyaarinayaa dagaal yacyocooda dagaalka waxaa wakiil uga ah odaygii adeerka ahaa ee raqda ahaa ee maxamed kaahin la odhan jiray ee ilaa 80-kii uu watay ayaa uga ah wakiil oday wuxuu ku yidhi waynu fashilannay si aynu u helo muddo kordhin xaddhaafa waynu meesha u joogi karno maadaamaan codlayna siinayn doorashada soo socota aynan wax cod helaynin otomaatikali uu ku imanayo xisbiga wadani leedahay haddii 3 xisbi doorasho loo qabto waa inaynu dagaal dadkan iyo dalkan gelinaa waayahay dadkan iyo dalkan waa inaynu dagaal gelinaa qodobkii markuu halkaa marayay sidaynu yeelaa maxamed kaahin uu kac waa inaad habar jeclo hawlgelisaa maxamed kaahin wuu tegey cayna buu tegey sidaa u yururaa wuxuu leeyahay habar jeclay waa la dagaalamayaa habar jecloy waa la dagaalamayaa waxaa haddaad dagaalamaysaan annaga maxaa naga galay ayay ku dhaheen madax dhaqameedkii qayb ka midii haddaad dagaalamayso annaga maxaa naga galay waayahay wuxuu leeyahay dagaalka haddaanu dagaalanno haddii la dagaalamo isaaq iyo daarood way isdilayaan habar jeclay xagga diyaar garoobe war habar jeclo waa reer ciidankana kama mid aha maxaa habar jeclay isu keenaya ciidanka maamulka wadataan taa in la kala cadeeyo habar jecl kala cadeyso iyadaa laga rabaa qodobka kale maadaama doorasho laga quustay odayga ina biixi odayga raqda ina kaahina wataa wallaahi billaahi tallaahi waxaa la doonayaa in habar jeclo dab sidaa loo dhex dhigo oo habar jeclo iyo isaaq bari haba kala saarin iyo daaroodka galbeedka soo xiga ee yaala bariga bari yaala marka iyaga degaankooda loo eego bari galbeed bay soo xigeen daaroodka halkaa xuduudka kale leh harti u badan in la isku dhameeyo dagaalkaasi ugu yaraan hadduu qarxana wuxuu noqonayaa dagaalkii koowaad ee soomaalida abid ugu cuslaa ee soomaalida ka dhex dhaca buu noqonaya warbaalka iga sheergareeya hadal waa runka maraysti ayuu noqonayaa abid soomaali ka dhex dhaca ayuu noqonayaa ka israa'iil iyo u dhexeeya nimanka falastiin wallaahi billaahi tallaahi waxaan aaminsanahay wuu ka xumaanaya hadduu dagaalkaasi dib u qarxo oo beelaha gaadho
ان تاسي وامد هذا هو احنا دين شيقية ان بيش هابرتش على قضبان ليه بيش هارتنا قضبان ليه بيش قرحكيسنا قضبان ليه بيش هابرتش على قضبان ليه وحن ليه وردقا لاني دين دوين بان لا يدين كوكارين ايا او لا يدين كردمين ايا او ذيقا الرقضة هينا كاهينا يدين اكبر ليا اي عرب كوين ليه ayaa tuurta ku sida ee ninka iska fogeeya inta waraabin la eriyo war odayga inta waraabin la eriyo eriya inta waraabin la eriyo odayga eriya carabka weyn leh eeyna kaahin waxaan idiin sheegayaa haddaa eriyo weydaan weliba horesaan idin ku sheegay habar jeclo qayb ka mida baa dagaalka rabta waxay ka helaysana annagu ma naqaaniyo waxay ku leedahay ummadda dhulkeedii qabsatay اسمال لان كسو يريدي ان وحبا سيكا لقولي ما يحبرت على دقال كربتي يتا آن ربين يدا اسكال عدين دونتا امد داكا لعرك دونتا وحن لا يحي ان وذي قار رق دا حبرت على يسكب فقايا ان ننكا انا بيحيد كده كسارا يحي انا بيحيد دقان ولا يحي دقال قلي يا مكرو لكن ديغا هابرتش على ايو ربعينو كوسي فرديو الى هو اوغي اي مسلم كنا واركا او مدكردين حدافا او كوهلا ديغا هابرتش على او ديغا عرب كويني وكيلو غي هاي ايدن دول تاغن اي عينا بدا كوشا باي وحن لايا هابرتش على هدا اسكسو اري ويدان او ديغا اما كدكتونان ويدان دكرت اللو سو حنباريي idinka ayaa iga yaqaana berri ka maalin waana idinka digaynaa idinkoo mida ayaanu idinka digaynaa dhagarta odaygaasi xambaarsan yahay ee loo soo dhiibay qandaraaska qodobka habar jeclo ayaan leh habar jeclo qodob labaad baan leh habar jeclo waxaan leeyahay habar jecloy dhaqaale iyo saanad iyo rag iyo ciidan waxaa heli karaysaan diyaar garaysta macnuhuse ma aha inaan idin leeyahay weerar qaada deegaankiina ku diyaar garooba قشر حق دراها دار ردانا إذن كعيا إيقا يقان عدة صدا إذن صو يكتنا إيقا عنتا يكتنا شن قمعود كو تاقا بان ليه لكن قمعان لابت إذن ملي لكن وحن إذن كدقا يا ورين لا إذن أذيك سدو ورين أضيقا إذن دول فردية تبعان كايا حفا ينتحراني ورين إذن أذيك سدو إلا قشا قيصانا يا ورين إذن أذيك سدو أمان إذن كدقا يا إيه دالك إيشا برعي إذن يورورا والله بالله تالله منافقات إيه عذر بو إدين سيدا ما حد نو ودا ميدون أورن ما حد قال نو سيدا ميدون أورن ما حد تلية تسال سيدا ميدون أورن رجي هرن نو جورن ميدون أورن ما حد مش نو جو يورط ميدون أورن عذر إيه نو إدين لك رافقة إيه عذر إيه إل بو إدين لفرد يا اسكو فريش تاسو وهلكا قدب كحجة وحن يدين شيء جيا وحن يدين شيء جيا هبرت عليه وحن يدين شيء جيا وده قاعد ندول فديا حفايات حرام اسكت دول كحجة ان هبرت على قدب كوان لي قدب كلا بعد نوان لي قدب كسد حاضر هبرت على فريو هبرت على واي وانك علني ورا على خاله هو واي السو واي مين صور رامبا واي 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 وانك علني ان واحد دي شيء يا هبرت على قدم كل هذا نو شيء يا وحوي هبرت على بريبان ستة صور هلا يا هذا يورا يا هبرت على كلا قرطي هبرت على كلا قرطي هبر وراه يدين يكره هبرت على بري واحد نو شيء يا أدير دمانتي فرنبا تالي هبرت علوي هبرت علو بريء وليبة حدود كوكو دير دينك هذا هرتي لو داجة مركا انت يري سعد يونس لقطقو أدير دنيا مشورتي قال قيمية حدود كعدة تالي هرتي أركا وايدينك دمان دجان كين انت هوب كين يرجين يوحينا هواي ستان انت يسكت ديار ستان دجان كين يسكت حد ديار كهذا هبرت علو قلبيت باتمي ان ابرت على قلبيت وحن لي قور لغد اسكا حاضريا قور لغد اي بوق دركين اسكا حاضريا ما برعو هغنيسان يب يا قلبيت او غدومنيسان اسكا حاضريا دغانك
ورقنا الرياضي سانو بريرة وبريرة وبنان كيستاغا نقصو عم بنودين فاميناي تا هلكا ايان ديغا يهبرش على برينا وحلي ولي هذا الوارن كما رئيس عمر يا موسى بكر بن سخاصة ولا هضليا عمر جبريل يا موسى بكر وحن ليا تقان كادقنتي وافرن إلا عيري قابو إيا إلا يبقو دركين وافرن دقان كي نا اسكتها ساند يهب وحا هاي ستان نبرتا نكتا لكن اسكا إلا ليا إنا دقان كي ني وافرنا كتكتان وافرن كلا لا يدين رضا يدو لا يدين كشا غيصنا يو ونن دقال كيبير ورها دين يا يدين كشا غيصتو هاريا هذا الوارن كما رئيستي تاسوتا سلام الله معنو ما هينا قرمت كودي ليو سلام الله وي حوجاك برعات شو جاي صعب كيدين كرا عيا دجال كيدين قلنا يا هاي الصوت بان قرلو قد هاي يوم عدان لما انتوا هاي سكسة حاضريان حيو قبنا يا هاي سكسة حاضريان دجان كا تاسوتا هبرت على ساسة نوشيجا هلا هبرت على بريي دجان كينا وجود يا دارود لو دكتور حدود كينا دجا هو بيسند يا دقالي رجوا هاي ستان دكتا وليبا موسى بكر يا عمر جبريل وحلي دكان كينا كدي يرجروبه نفر ميل خلاك من كرامتش واي هذا حدود يلا أديك فرن يلا سدادو كل من كرت هذا فرن يلي وان ميل انت قال بكس عن لقولها صويا خيرها بالمي مادن خيرها بالمي من خيرها حانو كوجني مادنا سلم مدو هديكو برعتش وقع كفاريستان عمر يرهيريون إسبادات كأبوه الرئيون يوغر منه يو أنك أكو قصبينه وديارو ولغود ويوغر من كرين لكن كواني هكويس يوغر مدان قلبيت شوغا اللي مبركو هايسا صوح حاضريان قدب كان برتا ساندقا يا إن هبرت على لو حنك قلتك يا الدقال أيضان شقق كورا هاين أو أدقا رقدين دول فردية سو واردي أو لو سو ديبتي أو مدكردين توقب بدن موصبي حكور رادين يا ديكين وراد يرسكي لالية ويسكي لالي ويسكي اريو يان ويدون دول فردين انت ورابل لي اريو قوضب كان برتا ساندقا يا قولوضا هارتي اريبان لي قولوضا هارتي وحان لي هارتي او اذيقا موسى بيحي لي راهي ماشا نو فردية مركو عاركو يدين كو يساق بري يا لو سوهن شبية بالله يو بالله يو تالله يسيقو بني ملا بوسيح سببتو او حوكوش عليه يدين كو يسقو لماذا يدين كي يساق بري ايو حوكوش عليه أم حسن أيو كتشي أيو كتشي أنا هاكا مسلطة ويا هاكا ولكن أنا كاين اللي يجي أنا كاين اللي يجي أنا كاين اللي يجي وروحاسي ووح السود وين يوح موسى بيه الربو ووح وقتش علي هنا وهن كبتاني ساق بري يلا ووح وقتش علي هنا وبو تيسان ودق دق ليسان قول بايلا هيك عندي نسوق لي يسك استا اكو هالشيني اسكت ضيا هنا قوشي نسيحة كيستان هرتبان الله الله يا هنا قوشي نسيحة كيستان اسكت ضيا وهن كبادن يبوغن يدق دقتن يوحن دقتان ودقان كي نوشي ستان دعان كان مامل بايسكو ديشين وكح رئيستين إلهي باوضاق ميشا نوفر ديدين عيسى كبحي عيدان كيبو فرسي محمد كسو يريي دي حجيست قوشي نوردر رغدان كليا ومدن عوهان كبه سانية دبدرد جوجية إلا ووح وضاق ميشا فردية كيه ليي إذا بدنا أنا نوضا ياشا رغدوا ديك سنة يو نوصو ديري إذا ليو نوابرج على ديكي دا كسي فردية تانا قولوضا هرتبان ليو حلي ورقوشي قادنا إلهي دين سيي سي حجيستو ومدو هاي دين كان نبات قشو بوتدن يا وحنا شو بيسان نجوتي سببته هذا غير جيسن هو فديان مش بشرط كل هاي اللي هو الحكي لا يدي ثانو برتايدي قدر كودن بيا وحلي يقول هذا غير حجس غير حجسو تورش أو سقطان إن تورش هذا بنا كاسل يدي ويدين تالله هذا غير حدنا دجال الله يعي عادو هرودا يعي دمن كان يسكود أيور رادين يا أنا وقرشها أنا جاي وحشية جيا يقول والله ينان حتى عشان تسنى صوص أو تدور شاء الله يدين قبنا هذا بقى كل حد يسوي وحكش غيسان وحكش غيسان سيدي دجان كابري إيه كل حد يسويها برش عليه هرت الدرس كوجيهين إيه أنا وضيع ماشة فدي دجان ولا يدرس كولا هاي إيه ودجال كوجلوس كربو إلى يدين كيا هبرش على مدار قبيت كده يسرع ده أنا النبات كده لسانه ينقص صعب ترتانه وضد كان دورش الله قبته أو واحد ينوب فدي يا إنا دافو كده ده له
كود دالا يدين قضبك قرحش اسمان لها الله وركرسي قلنا هلي سان واللوغي هدي لها يدين كسمو لكن وحن اوغه هينا شنطة سنة صوص عطا ليدين كنت لقلن حتى ان دور الله يدين قبتل لكن يعي الله يدين لا عياري بورتينا ليدين كسر رقي لنا اول با محاد دوني سان واب الله يدين دقاي تلكو دقال بيكو تيراي محاك هاد ليسان مربط دقال ير دقال يعي عودة للردود دينا قرحش بريا هبرج على بريا هرتين الله يسكو دميو ايا الله ربا وحلو شيء يقول ذا قري حجز أرفضك ككع وحلو شيء يقول ذا عرب شح شحق أرفضك ككع هل كا أمضى داين لسكو كريا الله ربا وذاكن عروري كم تشوكتو غير كي سو ما تشوكو شقا إلى هاي كمالها وحدونا يا إنو الدجال دجال كي اللي جو إلا هو بيرو يسكو لما دان وردو تبعنا وشنا يسكب فديو إيه يلا هو دجال كي قرحي وكاول الصعدة أو فرشل كي كذا حقدو قدب كان برتا أيان دقيا إذن كوب بدين ما يهذلك آدي آدنا ويدين سلام يا مرك كوباد يا مرك لباد بهبرش على نقد يا إنت قال عن قرشه سلاحين للجليو هبرش على وحن كلو شيء ورد هبكين عين كين كرجين دقالهين إنت بسود ويشت أو شيءه نا كنت عنتين جيشت لكن تاك كبير هذا سكوت ضيدو واحد كهش وحبه يقصين يدو عدي دبضة كاو ضه هذا سكوت ضيدو واحد كهش واحد كهش وحبه يقصين والسلام عليكم ورحمة الله وبركاته وسأعاد بأعاد بان دين سلامية.